کنے بشخفی گناہگار اٹ بھاز، کنے بشخفی گناہگار اٹ بھاز، نائے منک خدائے پالم۔ اور خصوصاً پدا لمہ نا متعلق اٹ حدیث پاک ٹی بریکک، اللہ نا پاک انگا پیغمبر علیہ الصلوۃ والسلام آن صحابہ کرام آک عرض کریر کہ یا اللہ، کل آن زیات اللہ رب العزت نا حقوق آتیان پد دن نا حق ءِ۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفے لمہ نا۔ پدا ارٹمیکو وار پدا عرض کریر تو حضور صلی اللہ علیہ وسلم فرمائفے لمہ نا۔ مسٹمیکو وار پدا عرض کریر، حضور صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ لمہ نا۔ تو دا نیاڑی ہرا ٹائم کہ کن کننگ آن پد دوتے بڑزا کرے، دعاس کرے، تو موسیٰ علیہ السلام ارفے انت بھائی، دا نیاڑی انت پاننگ ءِ؟ مخا پائے حضرت دا کنا لمہ ءِ شکریا۔ ہرا ٹائم بنفہ تہ پائے اللہ نے موسیٰ علیہ السلام نا سنگت کے جنت ٹی، ہراڑے اللہ نا نبی پیغمبر، ہراڑے لمہ قربان نا، نا بدل کس مفک۔ لمہ قربان نا، نا بدل کس مفک۔ لمہ قربان نا، نا بدل کس مفک۔ است نا مو مرے، است نا خل مفک۔ لمہ نی دین لمہ دنیائی، لمہ نی دین لمہ دنیائی، لمہ نے پاوہ ہر گڑا لمہ، لمہ ہو لمہ، جی کنا لمہ۔ دا لمہ نا کرے فرمان برداری، تابعداری، دا کرے دنیا ٹی اونا اسہ سچا انگا پیارے اگہ پٹسہ تو اماں جان نا مریک۔ اور اماں جان نا دعا کرے راہگان مفسہ، ہر شے چیرسہ کارہ باوہ لمہ نا دعا اولاد کن۔ زیب و زینت ارانا زیبائی، زیب و زینت ارانا زیبائی، نے تو جنت کنا ارا لمہ۔ بنا رب العزت نا عظیم انگا او بابرکت آ پن آن۔ عزت مند آ ہروک آک، اینو اسہ عظیم و بے مٹ و بے بدل و پروگرام سے تو نما خذمت اٹی حاضر مسنن۔ دا پروگرام کرے عظیم آ ہستی لمہ نا بارو اٹے کہ لمہ ہرا لمہ، ہمو لمہ کہ اللہ پاک فرمائفک کہ اونا نت تا شیف آن جنت ءِ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نا حدیث نا مفہوم ءِ کہ ای نفل نماز آ سلوک مرے اور کنا لمہ کنے توار کے، ای جی لمہ پاو اور اونا کنڈا کاو۔ احترام نا، تعظیم نا انتہا لمہ۔ عزت مند آ ہروک آک، لمہ نا عظمت، لمہ نا شان، لمہ نا احترام نا بارو اٹ کرے۔ نن گڑاس علماء کرام آتیان گڑاس ہرفینن کہ او قرآن و حدیث نا روح اٹ کرے، گپ کرینو۔ اور ہندا وڑ اٹ گڑاس پین مہربان آتیان ہم ہرفینن۔ ببو کہ اوفتے بنن۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ ولا تقل لهما اف ولا تنهرهما وقل لهما قولا کریما۔ دوست آک اور عزیز آک، لمہ باوہ نا بھاز بھلو اسہ حق اسے۔ اللہ رب العزت تو تینے آن پد لمہ باوہ نا متعلق اٹ فرمائفک۔ اوفتا متعلق اٹ فرمائفک کہ رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اوفتے کہ دا طریقہ اٹ دعا کبو کہ یا اللہ، کنا لمہ باوہ نا زیہا نی رحم فرمائفک، او چنکی ٹی کنا پرورش ءِ کرینو۔ اور خصوصاً پدا لمہ نا متعلق اٹ حدیث پاک ٹی بریکک، اللہ نا پاک انگا پیغمبر علیہ الصلوۃ والسلام آن صحابہ کرام آک عرض کریر کہ یا اللہ، کل آن زیات اللہ رب العزت نا حقوق آتیان پد دن نا حق ءِ۔ تو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمائفے لمہ نا۔ پدا ارٹمیکو وار پدا عرض کریر تو حضور صلی اللہ علیہ وسلم فرمائفے لمہ نا۔ مسٹمیکو وار پدا عرض کریر، حضور صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ لمہ نا۔ چارمیکو وار پدا ہرفے، چارمیکو مرتبہ فرمائفے کہ باوہ نا۔ اسہ وار اس اسہ صحابی اس حضور پاک صلی اللہ علیہ وسلم آن عرض کرے، اللہ نا پاک انگا پیغمبر، کنا لمہ بھاز ضعیف ءِ، کمزور ءِ۔ ای اونا داسہ خدمت ءِ، ارغ ہم ای تیوہ تہ تینا دو it, there ہم ای تیوہ تہ، وضو ہم ای ترفیوہ تہ، اور پدا تینا کوپ آتا زیہا اودے ہرفیوہ۔ آیا کہ اونا ہرا کہ حقوق آک اریرک او ادا مسو؟ حضور صلی اللہ علیہ وسلم فرمائفے کہ او سدان اسٹ ہم ادا متنے۔ ہنداخس در ارے کہ نی اسہ چنکو ثواب نا کاریم اس کرینس، اللہ رب العزت دانا بھلو اجر اس نے عطا فرمائفک۔ کاریم اسے نے لمہ باوہ نا، یعنی لمہ نا اہمیت نا ہُرس تو چنکو کاریم اسے، لیکن چونکہ اللہ رب العزت مہربانو ذات اس، ہندا خاطران دا ننے اجر اس بھلو ایتک۔ سیدنا موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام اللہ رب العزت نا خدمت ٹی عرض کرے، کلیم اللہ اسکو۔ جی، بالکل، کلام۔ ہو۔ تو اون عرض کرے، اے یا اللہ، کنے اسہ وصیت اس فرمائف۔ تو اللہ رب العزت فرمائفے، موسیٰ، کنا حقوق آتا خیال ءِ کرک۔ ولدا دا سوال ءِ دہرائفے سیدنا موسیٰ علی نبینا علیہ الصلوۃ والسلام۔ تو اللہ رب العزت فرمائفے کہ لمہ نا حقوق آتا، پدا ارٹمیکو وار، مسٹمیکو وار پدا ہندا سوال ءِ دہرائفے۔ حضور، اللہ رب العزت فرمائفے کہ لمہ نا حقوق آتا پاسداری کیسک۔ پدا چارمیکو مرتبہ اللہ رب العزت آن ہندا سوال ءِ سیدنا موسیٰ علیہ السلام فرمائفے، عرض کرے، اللہ رب العزت فرمائفے کہ لمہ نا۔ پنچمیکو وار پدا ہندا سوال ءِ کرے تو اللہ رب العزت فرمائفے کہ باوہ نا۔ تو داخہ در یعنی اللہ رب العزت لمہ نا حقوق آتے انسان نا زیہا فرمائفینے۔ اللہ رب العزت فرمائفک کہ ولا تقل لهما اف، دافتے اف نا لفظ ہم دافتا راہا پاپیرے۔ یعنی داکا مفسرین حضرات آک فرمائفرہ کہ داکان ہم اگر کمو گڑاس مسکہ تو ہمینا ہم اللہ رب العزت فرمائفک کہ اونا مونان یعنی بے ادبی اٹ پیش مفیرے، اوڑکن اف نا لفظ ہم اونا راہا پاپیرے۔ گڑاس مفسرین فرمائفرہ کہ اف نا اسہ تو مطلب تفسیر ہندادے کہ اونا راہا بندغ ہر وخت اس دم درینگ پائک اف اللہ۔ ہندا اف نا لفظ ہم پاپیرے کہ اونا است ءِ صدمہ مریکک کہ یعنی کنا اولاد دم درینگانے اینو۔ ہو۔ تو داخہ در یعنی لمہ باوہ نا شفقت انسان نا زیہا اور خصوصاً لمہ نا۔ اللہ رب العزت ننے اوفتا حقوق آتا پاسداری نا توفیق عطا فرمائے۔ لمہ ہو لمہ، جی کنا لمہ، لمہ ہو لمہ، جی کنا لمہ، لمہ نی دین لمہ دنیائی، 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 لمہ نے پاوہ ہر گڑا لمہ، لمہ ہو لمہ، جی کنا لمہ۔ آسمان آ تو رب نا ذاتی، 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 دغرا پاوہ نے خدا لمہ، لمہ ہو لمہ، جی کنا لمہ، لمہ ہو لمہ، جی کنا لمہ، لمہ ہو لمہ، جی کنا لمہ۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ لمہ بھاز بھلو مقام اس تخک، حیثیت اس تخک۔ تو مختصراً حدیث پاک ٹی اسہ واقعہ اس بریک۔ حضرت موسیٰ علیہ السلام پارے، یا اللہ، کنا سنگت دیر مرو جنت ٹی؟ تو حضرت موسیٰ علیہ السلام ءِ پاننگا کہ فلانا قصاب نا سنگت ءِ۔ موسیٰ علیہ السلام سفر کرسا ہنا ہندا قصاب آ سر مس، خنا تہ توس، او تو درست کتو کہ دا اللہ نا نبی ءِ، پیغمبر ءِ، کلیم ءِ۔ تو موسیٰ علیہ السلام ءِ مہمان سمجھ کر تینتون درے۔ تو دا قصاب ہرا ٹائما کہ چھٹی کننگ ٹی اس، گڑاس سو ہنداڑے قیمہ کرے و کٹا، ہرفے مچ کرے، داڑے بس و برابر کرے۔ اسہ پیر و نیاڑی اس اسک، ہندادے اول کنفے۔ تو دا نیاڑی ہرا ٹائم کہ کن کننگ آن پد دوتے بڑزا کرے، دعا اس کرے۔ تو موسیٰ علیہ السلام ہرفے انت بھائی، دا نیاڑی انت پاننگ ءِ؟ مخا پائے حضرت دا کنا لمہ ءِ شکریا۔ ہرا ٹائم بنفہ تہ پائے اللہ نے موسیٰ علیہ السلام نا سنگت کے جنت ٹی، ہراڑے اللہ نا نبی پیغمبر، ہراڑے امتی۔ تو موسیٰ علیہ السلام پارے نے مبارک مرے، خوشخبری مرے، نا لمہ نا دعا نا حق ٹی قبول مسک۔ اور واحد انگا گڑا باوہ لمہ ءِ دنیا ٹی ہر کس نا عہدہ تون حسد کننگ کیک، ریس کننگ کیک، یارہ دا مقام آٹی انتئے ای افن۔ لیکن پائے باوہ لمہ واحد ہستی او کہ او خواہرہ کنا اولاد کنے آن زیادہ ترقی کے، کنا اولاد کنے آن زیادہ بلند مرے، کنا اولاد کنے آن زیادہ بڑزا مرے۔ تو اللہ رب العزت ننے توفیق عنایت فرمائے۔ لمہ قربان نا، نا بدل کس مفک۔ لمہ قربان ہنا نا بدل کس مفک۔ لمہ قربان ہنا نا بدل کس مفک، است نا مو مرے، است نا خل مفک۔ ہاں۔ لمہ قربان ہنا نا بدل کس مفک، است نا مو مرے، است نا خل مفک۔ نی کہ بشخس کنے راضی مولا مریک۔ واہ، نی آغا جان۔ بشخس کنے۔ نی کہ بشخس کنے راضی مولا مریک، دا جہان ءِ جہان پین زیبا مریک، درگزر نی کرک معاملہ حل مفک۔ ہاں۔ است نا مو مرے، است نا خل مفک، لمہ قربان ہنا نا بدل کس مفک۔ منت وار آغا جان، بھاز مہربانی۔ آغا جان، لمہ نا بارہ اٹ انت پاو نے؟ ہرا اراتے ٹی کہ لمہ غاک اریر، او ارا جنت ءِ۔ ہراڑے کہ لمہ غاک افس، کنا خیال پائے او ارا دوزخ ءِ۔ داسہ نن تینے ہرن کہ اگر ننا لمہ غاک اریر تو نن دنیا نا خوش نصیب آتے ٹی شامل ان۔ اگر افس، دنکہ ای نی تولوکون یقیناً تو اینو ننے آن ہرف کہ اراغان پیش تمانہ، ننے لمہ غاک دعا تسرہ۔ واپس اراٹی پیہانہ، لمہ غاتا دعا، اوفتا خنک توروک ئسرہ کہ چہ وخت آ ننا اولاد آک بریرہ اور خیر و عافیت اٹ برہ۔ لمہ دنیا نا کہ ارے عظیم انگا ہستی ءِ آغا جان۔ پین حرف اف کہ ای اونا تعریف ءِ کیو، اونا صفت آتے کیو، اونا شان اٹ ہیت کیو۔ لمہ بس لمہ ءِ۔ بے شک۔ آغا جان، لمہ نا تو بھاز بھلو عظمت اسے، بھلو درجہ اسے، اودے نن کہ ارے داخہ بیان کننگ کپنہ۔ باقی اوفتا دعاکو ننا پد اٹ کہ نن آباد ان، گاڈی چلیفنگ ٹی ان، کانہ برینہ خیر خوشی اٹ۔ تو لمہ نا شان ٹی اسہ شاعری اس عرض ءِ۔ لمہ ہو لمہ جی کنا لمہ، جی کنا لمہ، لمہ ہو لمہ، جی کنا لمہ، جی کنا لمہ۔ کنے بشخفی گناہگار اٹ بھاز، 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 نائے منک خدائے پا لمہ، لمہ او لمہ، جی کنا لمہ، جی کنا لمہ۔ جی بھائی۔ آغا جان بادشاہ، لیکن نی اینو لمہ نا بارے ٹی ہرفسہ، لمہ بھاز عظیم ءُ اسہ ہستی اسے۔ لمہ نا بدل دنیا ٹی نہ بسنے نئے بریک۔ اور اللہ نا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم کہ ارے تینا لمہ نا قبر آ بسک اور ہنداخہ دعا کرے، ہنداخہ دعا کرے، پارے اگر لمہ کا زندہ مسکہ ای خفتن نا نماز آ مسٹہ، کوک کریکہ محمد ای نماز ءِ الاٹہ ددینگسہ اونا کنڈا بسٹہ۔ اور لمہ نا بھلو حق اسے، بھلو حق اسے۔ اور لمہ غان بغیر کہ ارے ارا اسل سنسان ءِ، قبرستان ءِ۔ اور داڑان علاوہ کہ ارے اسہ پین ہندنو واقعہ اس بریک کہ اویس قرنی رحمت اللہ علیہ اسہ ہندنو انسان اس تینا بھاز لمہ نا فرمان بردار اس، ہنداخہ در اس کہ حد آن بڑزا۔ اور کہ ارے اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم نا اسہ عاشق اس ئس۔ اسہ دے اماں ءِ تینا عرض کرے، اماں جان ای کاو اللہ نا نبی نا بیعت ءِ کیو، زیارت ءِ تہ کیو۔ پارے ہنک۔ لیکن اسہ کاریم اس کیس کہ اسہ دے آن بڑزا اوڑے مفیس بریس۔ دا کرے خرا ایلو آن ایران نا کرے شار اس ئس پن تہ قرن ئس۔ قرنی ہندا خاطران پارہ تہ قرن آن راہی مس، ہنا مدینہ منورہ اسکا سر مس۔ ایڑے کرے ہرفے اللہ نا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم علیہ اینو حاضر افک۔ پارہ تو سفر اسے آ ہنانے۔ اور دا کرے ہمو نن اس قیام کرے۔ اور کرے اسہ دے اس انتظار کرے، اللہ نا نبی صلی اللہ علیہ وسلم تو بتو، لیکن کرے دا واپس ہندن سواری آ تینا سوار مس، قرن ئنا شار ءِ سر مس، گڑا اٹ وخت کہ لگا تہ۔ تو لمہ تہ ہرفے کہ اویس، نی خناس اللہ نا نبی صلی اللہ علیہ وآلہ وسلم آ بیعت کریس؟ پائے اماں جان خنتوٹ تہ سفر آ ہناسس۔ پائے گڑا نی انتئے تولتویس؟ پائے نا حکم اس کہ اسہ دے اس اوڑے قیام کیو، اسہ دے آن بڑزا کرے نا حکم پناکہ اور کرے ای واپس بسٹ۔ تو او ہنداخہ لمہ نا فرمان بردار اس، ہرا ٹائما کہ دعا کریکہ، دانا دعا تے اللہ رب العزت خالی دوتے الیتوکہ۔ اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائفے، ہر کس کہ اویس ءِ خنارے اوڑان تینکہ دعا کرفرے، اور کہ ہراتم دعا کیک اونا دعاک خالی مفسہ۔ دا لمہ نا کرے فرمان برداری، تابعداری، دا کرے دنیا ٹی اونا اسہ سچا انگا پیارے اگہ پٹسہ تو اماں جان نا مریک۔ اور اماں جان نا دعاک کرے راہگان مفسہ، عرش ءِ چیرسہ کارہ باوہ لمہ نا دعا اولاد کن۔ تو دا ننا ہر کس نا لمہ زندہ ءِ۔ اونا کرے بھاز تابعداری ءِ کے، اور اللہ چاہے کہ اٹ دے زندگی آن ارے، اور کرے اونا نت آ کیرغان جنت ءِ، اور کرے باوہ لمہ نا بھاز احترام ءِ کین، ہر کس نا زندہ ءُ تو بھاز احترام ءِ تاکہ ہر کس نا کہ فوت کرینو، گڑا ایک تا دعا کریسہ کے۔ کہ انتئے او چنکی ٹی نن تو بھلو خواری کرینو، نئے یخ ءِ ہرانو، نئے گرمی ءِ ہرانو، نئے نن ءِ ہرانو، نئے دے ءِ ہرانو۔ ننے ایسر بھلن کریر اور کہ ارے ننا زی آ بھلو تینا وخت ضائع کر۔ داسہ ننے آ فرض ءِ کہ نن اوفتے اسہ چنکو ذرے سے نا تکلیف مریرہ، اودا کوشش کین کہ تکلیف او مف۔ تو دا دوست آک بزرگ آک، دا کہ ارے لمہ نا حق ءِ، حق ءِ ادا کننگ کپنہ۔